اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام، تباركت يا ذا الجلال والإكرام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم أنت أحق من ذكر وأحق من عبد، اللهم أنت أحق من ذكر وأنصر من ابتغي، وأراق من ملك، وأجود من سئل، وأوسع من أعطى، وأوسع من أعطى. اللهم أنت الحق، لا إله إلا أنت، لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. يا أرحم الراحمين، اللهم أنت الملك لا شريك لك والفرد لا ند لك، كل شيء هالك إلا وجهك، كل شيء هالك إلا وجهك، لن تطاع إلا بإذنك ولن تعصى إلا بعلمك، تطاع فتشكر وتعصى فتغفر، وتعصى فتغفر. يا أرحم الراحمين، أدنى شهيد وأقرب حفيظ، قلت بين النفوس فأخذت بالنواصي، قلت بين النفوس وأخذت بالنواصي، وأخذت بالنواصي، كتبت الآثار ونسخت الآجال، والقلوب لك مخلية، والسر عندك علانية. الحلال ما أحللت، والحرام ما حرمت، والدين ما شرعت، والأمر ما قضيت. الخلق خلقك والعبد عبدك، وأنت الله الرؤوف الرحيم، وأنت الله الرؤوف الرحيم. يا أرحم الراحمين، يا حنان يا منان، يا بديع السماوات والأرض، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام. فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين، وله الكبرياء في السماوات والأرض، وهو العزيز الحكيم، وهو الله لا إله إلا هو، له الحمد في الأولى والآخرة، وله الحكم وإليه ترجعون. ألف لام ميم، الله لا إله إلا هو الحي القيوم، وعنت الوجوه للحي القيوم، وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم إنا نسألك بأننا نشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وأنزله المقعد المقرب عندك يوم القيامة. جزا الله عنا محمدا بما هو أهله. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى عندنا من أعمالنا. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا. ربنا إنك رؤوف رحيم. ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا، ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا، ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا
أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم اكفناهم بما شئت. اللهم اكفناهم بما شئت. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. إنك لا تخلف الميعاد يا أرحم الراحمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم عافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور نفوسنا ومن سيئات أعمالنا. اللهم أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين، فإنك إن تكلنا إلى أنفسنا تكلنا إلى ضعف وهوى وذنب وخطيئة. ربنا اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. اللهم إننا دعاء فقبل في رضاك ذنوبنا وخذ إلى الخير بنواصينا واجعل الإسلام منتهى رضائنا. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين. اللهم اجعلنا هداة مهديين غير ضالين ولا مضلين. يا مقلب القلوب يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. يا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك. اللهم إن نواصينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا، فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا فكن أنت ولينا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته يا أرحم الراحمين، ولا هما إلا فرجته، ولا كربا إلا نفسته، ولا مرضا إلا شفيته وعافيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين. اللهم ارزق بنا في تيسير كل عسير، فإن تيسير كل عسير عليك يسير. ونسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة. اللهم آت نفوسنا تقواها. اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها أنت يا أرحم الراحمين. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. اللهم متعنا بأبصارنا وأسماعنا وقوتنا ما أحييتنا واجعله الوارث منا. اللهم اجعل ثارنا على من ظلمنا. اللهم اجعل ثارنا على من ظلمنا. اللهم اجعل ثارنا على من ظلمنا وانصرنا على من عادانا. اللهم لا تجعل مصيبتنا في ديننا. اللهم لا تجعل مصيبتنا في ديننا. اللهم لا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا. اللهم ارحمنا. اللهم ارحمنا. اللهم ارحمنا. اللهم ارحمنا ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك ولا يرحمنا. ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك
ولا يرحمنا ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك ولا يرحمنا يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك من الخير كله عاجله وعاجله ما علمنا منه وما لم نعلم ونعوذ بك من الشر كله عاجله وعاجله ما علمنا منه ما لم نعلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. अल्लाह हमारे जिंदगी के गुनाह खाते को माफ फरमा। अल्लाह हमारा गुनाहगार खाता कार किया था। अल्लाह हमारे गुनाह शेष नहीं। अल्लाह हमारे मस्त गुनाह ही गुनाह। अल्लाह आपने माफ करने वाला रब। अल्लाह आपने खड़ा क्यों माफ करने वाला नहीं। अल्लाह आज के लिए वजह के माफ करे दे। अल्लाह समस्त मोमिनीन मोमिनात के माफ करे दे। मुसलमान नर नारी के माफ करे दे। अल्लाह हमारे माँ बाप के माफ करे दें। हमारे उस्ताद के माफ करे दें। हमारे चौधरी के माफ करे दें। हमारे साथ যারা मोहब्बत रखे তাদেরকে মাফ করে দেন। যাদের হক আমাদের উপরে আছে তাদেরকে মাফ করে দেন। সমস্ত মুসলিমিন মুসলিমাতকে মাফ করে দেন। সমস্ত मोमिनीन मोमिनात के माफ कर दें। अल्लाह ये मजमा के माफ कर दें। अल्लाह के যেখানে अल्लाह इस बात में आसे अल्लाह इस बात शकल के अल्लाह अपनी माफ कर दें। अल्लाह पूरा उम्मत के माफ कर दें। अल्लाह ईमानी जिंदगी नसीब फरमान। अल्लाह ईमानी जिंदगी नसीब फरमान। अल्लाह ईमान हकीकत कमाल नसीब फरमान। अल्लाह ईमान हकीकत कमाल नसीब फरमान। अल्लाह ईमानी गुनाहवली हमारे के नसीब फरमान। अल्लाह तक़वा नसीब फरमान। अल्लाह शुक्र और सब्र नसीब फरमान। अल्लाह जो तो ईमानी सिफात और गुनाहवली से अल्लाह सब हमारे के नसीब फरमान। अल्लाह ईमान संगे जिंदगी नसीब फरमान। ईमान संगे मौत नसीब फरमान। अल्लाह मौत अल्लाह मौतेर परवर्ती जिंदगी अल्लाह दुनियार मध्य अल्लाह बरकत नसीब फरमान। अल्लाह बरकत नसीब फरमान। अल्लाह सुन्नत वाली जिंदगी शौक नसीब फरमान। अल्लाह सुन्नत वाली जिंदगी नसीब फरमान। अल्लाह सुन्नतेर मोहब्बत नसीब फरमान। अल्लाह सुन्नतेर ऊपर हमारे चलार तौफीक नसीब फरमान। अल्लाह सुन्नतेर ऊपर चलार तौफीक नसीब फरमान। अल्लाह सुन्नतेर ऊपर चलार तौफीक नसीब फरमान। अल्लाह सुन्नत शौक नसीब फरमान। अल्लाह सुन्नत मोहब्बत नसीब फरमान। अल्लाह साहिब सुन्नत मोहब्बत नसीब फरमान। अल्लाह हमारे नबीर मोहब्बत हमारे भीतर पैदा कर। अल्लाह नबीर मोहब्बत पैदा कर। अल्लाह नबीर मोहब्बत पैदा कर। अल्लाह अपना मोहब्बत अपना नबीर मोहब्बत पैदा कर दे। सब मोहब्बतेर ऊपरे अपना मोहब्बत अपना नबीर अल्लाह अल्लाह हमारे इस्लाम रूपे चला। अल्लाह अपने नबी सुन्नत रूपे चला। अल्लाह खुशबू वाली नमाज नसीब फरमान। अल्लाह फराइज के पूरा करार तौफीक नसीब फरमान। अपने फरज हुक्म করে আমাদের উপর দিয়েছেন अल्लाह समस्त फरज के अदाय करने वाला बनान। अल्लाह हमारे खुशबू वाली नमाज पढ़ने वाला बनान। अल्लाह अपने যেরকম নামাজ পছন্দ করেন সেরকম নামাজ পড়ার তৌফিক নসিব ফরমান। আল্লাহ ইলমে নাফে নসিব ফরমান। ইলমের মোহাব্বত নসিব ফরমান। ইলমের উপর চলার তৌফিক নসিব ফরমান। আল্লাহ ইলমের মোহাব্বত আমাদের দিলে পয়দা করে দেন। আল্লাহ ইলমের মোহাব্বত আমাদের দিলে আল্লাহ উলামাদের মোহাব্বত আমাদের দিলে পয়দা করে দেন। আল্লাহ উলামা अल्लाह बे औलाद के नेक औलाद नसीब फरमान। अल्लाह बे शादीशुदा चले मेरे शादीर इंतजाम फरमा। अल्लाह हमारे दुआ के अपना मेहरबानी तरफ कबूल फरमा। सुभान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलामीन। भाई सबाई একটু বসেন আগামী ইজতেমা আগামী মসজিদের ইজতেমার তারিখ এখানে আমাদের সুরা হযরতরা ঠিক করছেন সেটা একটু শুনে যাই। তো আগামী 2-4-5-2026 জানুয়ারি ইসলামিক নলেজ জানুয়ারি 2-4-5 প্রথম পর্ব হবে। আরবি মাস হিসেবে 13 থেকে 15 রজব 13 থেকে 15 রজব। আর দ্বিতীয় পর্ব যেটা হবে সেটা 9 থেকে 11
2026। আর রজবের তারিখ হবে 20 থেকে 22 রজব। এই জন্য এখন থেকে আগে তৈরি বলা হয় এই জন্যই যে এখন থেকে ইজতেমার জন্য আমরা মেহনত করি, ইজতেমাকে সামনে রেখা আমাদের মেহনতের শক্তি বানাইতে পারি। আল্লাহ তাআলা আমাদের সকলকে তৌফিক নসিব ফরমান।